بسم الله الرحمن الرحيم دریم رکو دا پنځم سپارا 36 نمبر آیت دی وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنْبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا الذين يبخلون ويأمرون الناس بالبخل ويكتمون ما آتاهم الله من فضله وأعتدنا للكافرين عذابا مهينا والذين ينفقون أموالهم رئاء الناس ولا يؤمنون بالله ولا باليوم الآخر ومن يكن الشيطان له قرينا فساء قرينا وماذا عليهم لو آمنوا بالله واليوم الآخر وأنفقوا مما رزقهم الله وكان الله بهم عليما ددي زي پوري دو سورة نساء سوارلس احكامات او سوارلس مسائل بيان شو دو فارد رعيت اس دیدین اللہ تعالی مسئلہ توحید بیانی اور سرا دفی د غذاب د پار امور ثلاثہ بیانی مسئلہ توحید بیانی گی چدا سور احکامات دا د بیان شون دا بجوان کرا والی خو خالص او مخلص دا اللہ رضا باب کے مخیتا کے دا ټول اعمال چې بجوان کې راولین د الله د رضا د پاره د الله د خوشالولو د پاره او دویم نمبر و سره الله جل جلاله بیان کوي د امور ثلاثو یعنی دری امور بیانېږي د پاره د دفع غذاب د غذاب د دفع کولو د پاره الله تعالی دری کارونه بیانوي چکل پا معاشرہ کی دادری امور وی دادری کارونوین پاغی با اللہ غذاب نرا ولی رنبے نمبر چکم دینو نفیر شرک چکل خلق شرک نزان بچ گئی اللہ سر شریک نجوڑی نفذات کی نفصفاتو کی نفدا خلقو با اللہ چھر غذاب نرا ولی دویم نمبر چکم دینو اجتناب عن الظلم چکل یو معاشرہ کی خلق دان دا ظلم نساتی ذکر روایت کی رازی الظلم و ظلمات یوم القیامہ دا ظلم چکم دین دا قیامت پر رزبانی تیری دی چکل خلق دان دا ظلم نساتی اللہ و پدا خلقمان غذاب نراولی او دریم نمبر احسان مغل مخلوق دا اللہ بندگان و سرا دا اللہ خلق و سرا دا اللہ مخلوق سر احسان قول دے احسان دیر لیو در جرہ نو چکل پہ یو معاشرہ کی خلق دے احسان مغل مخلوق خیال سادی نو اللہ بے رخپل غذاب و دا قہر نبچ سادی دا دری امور بیانیگی دا پار دا پی دا غذاب او سر مسئلہ دا توحید بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ بَنْدَگِيُوا كَيْدَ اللَّهَ تَعَلَىٰ تَوْحِيدَ قَبُلْ كَيْدَ اللَّهَ تَعَلَىٰ ابن عباس سے بوئی چکل قرآن کریم کی اُعْبُدُوا وَاعْبُدُوا دا ذکر شن دا پمانا دا توحید سراخ لئی وَاعْبُدُوا اللَّهَ تَوْحِيدَ قَبُلْ كَيْدَ اللَّهَ تَعَلَىٰ عِبَادَتُ كَيْدَ اللَّهَ تَعَلَىٰ وَلَا تُشْرِكُوا تَاسُ شَرِكْ مُجُوْلَوَيْ بِهِ پَدِ اللَّهَ سَرَ شَيْئًا دَ مَعْمُلِ شَيْئًا اللہ تعالیٰ سر معمولی چیم پا شریک میں جوڑا ہوئی وَبِالْوَالِدَيْنِ اِخْسَانَا دا مور و پلار سر اخسان کوئی وَبِالْوَالِدَيْنِ وَأَخْسِنُوا بِالْوَالِدَيْنِ اِخْسَانًا
او احسان کوئی د مور بلار سره په احسان کولو باندې دا احسانن چې کوم دین دا مفعول مطلق دی او دې راضی د پاره د کمال مفعول مطلق کله کله د کمال لپاره راضی نو احسنوا بالوالدین احسانا کاملا تاسو احسان کوئی د مور بلار سره کامل احسان کامل احسان و سر کوئی یو احسان دے یو چکم دینو جزا و بدل را لگا عام طور پر معاشرہ کی خلق کوئی نندی پلان کی دی سر زو زکا دلاس اخو دا خدمت کوم چمنگ سر پرون دا سکڑی دی دی پلان کی دا زنن زکا پیسی ورکوم چی پرون مال قرص پیسی را کڑی دی او احسان آغا سیست ویلے کی گی چی غیب مقابلہ کی عوض نی بس آ خالص دا اللہ دا رضا دا پا رہی نو اللہ جل جلالہ فرمائی چی دا مور اپلار سر احسان کوئی نو مور اپلار نو پدی بانی چکم دے نو تو خدمت بولے پدی و جنے کے چیرہ ما دا خنو گوری ما دا خو گوری نا تو سر دا احسان معاملہ ساتا تا دا اللہ تعالیٰ حکم دک کرے بس وَبِذِي الْقُرْبَى او د خاوندانو د رشتې سره وَبِذِي الْقُرْبَى او د خپلوانو سره احسان کوي د رشتہ دارانو سره نن خلق بالکل د احسان نه لري پاتې شو مور پلار سره احسان نشته بعض خلق خو بیا داسې چې لګونته کې لوی شي او د دو روپو خاوند شي نو بیا دې د مور پلار پاتې شي هیر شي دارنگی چی کم دین چی وادو کی نبیہ بلکل مور اپلار دا شاہ کی نمانگ دے معاشرہ کڑیر خلق دا سپاتی کی چی دا غیو مور اپلار سر چی کم دین دے شپاکاتو بچو دے ساتول زیمی دے تربیت زیمی او دے چھئی روڑا انتظام ہمی دے سکول انتظام ہمی خوچے کالا دا غزامن ودو نو کی دا غلون وادشی نبیہ پا معاشرہ کی دا مور اپلار دے ساتول زیمی پاتی نشی یوز وی وی دی بل کر دی بل وی دی کر دی ہاں یار زم کہ بی پلان کی رور کرئی کر خرئی کر ٹچ باتھ روم مشتر خپل کور او باسی دا کم نصیبی دا ادا دا یو انسان دی رویا کم نصیبی دا حالان کی دا مور او پلار دا خدمت دا خلق کور تراڑی زان لے راڑی او بخپل باندې کول پکار دی خپل خزی ته دی ترغیب ور کول پکار دی چې زمانه مور او پلار خدمت کوا زکر دا یو سٹیج پا ما تا با نمرا روان دے زماستا نمبا چی پیدا دی نو سوال باغیم چی کم دینو منگ بس خر خواقی و اغا با زماستا بچے بای انگور بای نو کنن منگ او کن سوال با منگ لمکی گیا که منگ او نکنو بس سواب ہم زمان دا غر زلتو نو جوان دی دا جید وجی نا دا احسان معاملا دا مور اپلار سر دا احسان معاملا و دل قربا و درشتدارانو سر وام دا احسان معاملا کول غواڑی دا سنجی بوڑو وڑو خبرو بانے دیدی منگ کر نرازی منگ بدی کر نزو پا نا خبر بانے رشتے کٹ کول دان دیر غلط شیرے نا اللہ وی تو سر احسان گوا داری تردے داری ماما دے داری رور دے داری پپوز وی دے داری ماسی زوی دے داری ماسی دا داری پپو دا دیدی طول در رشتو دیر خیال ساتل داری احسان در جرہ ولیتا ماؤدیتی مانانو سرام دے یتیمانانو ہم خیال ساتھی نو دے یتیم بارکی ما پورا تا احکام ویلی چی یتیم چاہتا ہوئی دا تیر شوی دی والمساکین او احسان کوئی دے مسکینانو سرام مسکین آگا چاہتا ہوئی چی سور سرین عجزی سارو خری ماخام لور کرسنی مخی در اجر آروان دا پل زکاة و باسا غریبانانو لور پی واخلا غری پی واخلا دا شاندی جی کم دن سرسائی را روانی دی بیا مخی رو جگی دا شان نور خبری دی دا شان تی بندہ صدقہ کئی گاونڈی کا رسولی کی دے تیمانانو پا سروان الاس کی دی چاہی دا خبر مخصوص نے کی کہ کاش لنز منگ پلاروے منگ بدا سنو نا دا غی سر احسان کوئی والجار زل قربا او گاونڈی خاون درشتی والجار الجنوبی او گاونڈی لرے جنب اڑخت ہوئی نو دری قسم گاونڈے خبری بانیزان پوہ گئی درے قسم گاونڈ دے یو ستا آغا گاونڈی چی آغا مسلمان ہم دے ستا رشتہ دار ہم دے او گاونڈی دیم دے لگا مثال
ستاتر دے ستا ماما دے ستار بوبوز وے دے ستارور دے نو مسلمانم دے الحمدللہ ستا بگاون مانیم پاتی کی گی او خپل دیم دے رشتہ دیم دے دے ستا دے دغڑیر زیاد مستحق دے دے احسان دویم قسم گاونڈی آگر چدے مسلمان خودے اوستا گاونڈیم دے خورشتہ دار دے ندے نو دس عربم دیر لو احسان کے پا دویم درجہ کے دے نمبر دے او درین نمبر آگا چھے ندے رشتہ دار دے او نو مسلمان دے خوستا پا گاون کی پاتی کی گی یو کافرم جستا پا گاون کی پاتی کی گی انتبا سر دے احسان معاملہ کے چاستا دا اخلاقو نا متاثر شیو ایمان ترش بہشوئی پی دے دو وجہ نا دا گاون دیر زیاد حقوق دی دیر گاون نبی علیہ الصلوۃ والسلام فرمائی ما تا دا گاونڈی دمر دیر حقوق بیان شو چھے ما سر یر پیدا شوا چھے سن اللہ تعالی ما سر میراث کی شریک نکی دون ہوئی چھے گندل پا دی پٹی کی دی رٹ کی دی زائے کی لگی سور کا دور حقوق را تا بیان شو حضرت عشر رضی اللہ تعالی فرمائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمان دے اخسان دیر نزدی و اقرب سوگ دی نبی علیہ الصلوۃ والسلام دی گاونڈی جی گاونڈیانم دو قسم دی دا بازی تا سر کور لگی دلی خود دروازے دن لری لگا دی کورون کے بازی دا سی چی دی کور تا سر دل پہ کو دیوال پہ دیوالی خود دروازے شاہ طرف تیستانا او بازی گاونڈی دا سی چی کور لگ سائیڈ بانی خود دروازے تا تنیز دی نبی علیہ السلام تی اقربکم بابن چی تاستا کم دروازے رکم کور نیز دینا ستا دی اخسان دیر دا گرے یعنی پا گاون کی آنگ گاونڈی خیال سا دل چاہتا تر سرے دا مثال کے طور پر دا دروازی پہ اعتبار سر نیز دے دے دا غڑیر زیاد خیال سا تا غڑیر زیاد خیال ساتا مخ کی مشران بوی چ سبے پا خکل دی بلانگی دی کرولی گئی دا زمان دا قبلی گاونڈیان دی دا قبلی بیم دیر خاطر کو دا غیر گاونڈ بیم خیال ساتو دا دا غیر دا غو احسانو نو دا گاونڈ دیر زیاد خیال ساتل پکار دی خان اونن اللہ دی معافیو کن خلق چھے تنگ دن دا گاونڈی دلا سرے پا گاونڈ کے وہ تا پریشان آئی دی کدہ ارد گاونڈی دینا دی یوشان پریشان کئی کدہ کور گاونڈی دینا دی بلشان پریشان کئی چاہیو بلتا دیوالو نوالی دی چاہیو بلتا وہ نہیں کرلی دی یوشان بلشان نا دا گاونڈی دیر زیاد حقوق دی دیر زیاد حقوق دی اللہ دی منگتا دا گاونڈ دا حقوق دا دائے کوئی توفیق رائے کی وَأَحْسِنُوا بِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى أَوْ گاونڈی چھ خاون درشتی وی وَالْجَارِ الْجُنُبِ أَوْ گاونڈی دَالَخ یعنی چھ بغیر درشتی والے وی وَالصَّاحِبِ أَوْ مَلْگَرِ بِالْجَنْبِ أَلَخ وَالَام دَالَخ تو ملگری سر میں احسان کا واللہ وی دَالَخ ملگری نے مراد دے انتا سر پا مشغلہ کی پا صناعت کی کم ملگرے دے اغت نے مراد دے تو دکاندار تا سر پا گاون کی رقم سڑی دکان دے الرفیق پی صناعت یو معنی چادا کردا سو کوئی مراد دینا سر الرفیق پی سفر تا سر پا جیاز کی تا سر پا گاڑی کی کم ملگر یوزے سفر کی دا غڑی ایر زیاد خیال ساتا دیر زیاد خیال ساتا زیو دا ورکا سیٹ کی والا زیو ورکا دانا چدید ہے نکین ہے لاورا پوری زی یو بلتا بغوری یو بل دب بد تن دیوانی ناسی تو لگا خواشا کناو دا بیک دی سنگی خیری نا نا دا سینا دا سینا دے اخسان معاملہ دے اخسان معاملہ او سو کوئی نا وصاحب بالجم دا اڑخ ملگرین مراد خزا خاون دی خزی خاون لپکار دی چھے او بل سر دے اخسان معاملہ کئی دا دری وانا معنی والا علماء اکڑی دی دے اخسان معاملہ دی او بل سر کئی زوجین خزا دیر خاون سر اخسانات کئی او خاون دیر خزی سر اخسانات کئی بعض خزی وہی کہنا یار پمنگ مانے خدا حق نشتے ہاں پمنگ مانے دا حق نشتے حقوق پس مزہ اللہ جل جلالہ زمنگا ساسو نہ دے احسان معاملہ غواڑی حقوق چے گورے ڈیرے خبرے پے بل بانی نشتے حقوق پس بنزی دے احسان معاملہ بب دنیا کی تیرے ہاں حقوق چے گورے ڈیر کم حقوق بھائی پتا بانے کھو لیکن یو بل سر بد احسان والا معاملہ کے دے خیر خواہ معاملہ بکے وارد وما ملکت ایمانکم احسان کا وی داغ سرا چھ مالکان شوی دی لاسون استاسو ستا وین زدہ ستا غلام دے ستا نوکر دے در دے پوری چھ علماء علی کری جی ستا غوامی خاگر بیزری او تا پو موگی بانی تلری دن تی مالکی دی سربم دے احسان معاملہ کے دی سربم دے احسان معاملہ کے دانا چھ نوکر دے ساتھ لے دے ٹول رستکار اخلی
او د چي ډوړي خیال نه ساتي د جامي جوړي خیال نه ساتي داسې نه دارنګي چې کوم دینو ستا غلام دي ستا وین زرا خدمتگار دي ټول از په دې رکی لګیا دي کار د لګي او خدمتونه د لګي او رسوته پوسینه کې نه دا ظلم دی. نبی علیہ الصلات والسلام فرمائی چې کوم خادم تاسو له چي په خکلا ډوړي دل په خکلا هغه ته د دینه بڑا سر رسیدلې دي لګي وته رسیدلې دي اغله دې سو ورکا اغله دې ورکا نو د دې وجه نه د دې خبر ډیر اهتمام کول ډیر اهتمام چې بای کوم کزل خدمتو کو سیدل په خکلو اغله دې خپل لغه مطابق ورکول پکار دي چا اوخري پوه شوي نو فرمائی او دارنگی ما ملکت ایمانکم نہ مراد علماء وی ما آمد سارویم دے تا یومی خب موگی بانے اترلا یو غوار اترلا یو سپید اترلا او بیا دا غید چھئی او بور دوڑای خیال لساتین پر دیتا گنانگاری ای سربم دے اخسان معاملہ کے بعض خلق ساروی ساتی او پشاوتا گوری نا نی دا او بو خیال ساتی نی دا وندی خیال ساتی نی دا واخو خیال ساتی پر دیمانے بابا کے دا گنانگاری گی دی سرم اخسان کا واللہ وی دی سرم اخسان کا واللہ ان الله بيشك الله تعالى لا يحب نخو خيمنا سوكانا چوي مختال تکبر گون کے فخورا او فخر گون کے مختال او فخور چکم دے اللہ وی زما دا سی معاملہ خو خر چری احسانونو نڈ گئی د تکبرات نہ د تکبر او د فخر لوی جون میں دے خو اللہ وی اس مختال او فخور چاتا وی طالبانو انو علماء فرمائی چھے دیکھ لکھ فرق چھے مختال او فخور دوالا متکبرینو تاوی خو مختال آغا متکبر تاوی چھے دے تکبر کی پا اقوالو کی فا اقوالو کی خبر دیر اوچھتی کی ما دا کارو کو او کزن براغ لیندہ سی بنوشوی دا خوز مار وجہ ایدہ سی اقلل دای تاوی مختال او فخور آغا کس سوئی چی دے تکبر کئی پسکی فافعالو کی گرزی او شان لا گاڑی دے او شان لا خیجی را گزی کی او شان لا دا بعض خلق دا سی کنا بعض خلق دا سی چی نک شے بدا غر یولی شے جوڑ کی دا سپ لے اما چار صدہ کی جوڑی کری دا جوڑا پلان کی زیکی پا دی کی اس تکبر نشتے اس پخر نشتے اللہ ویزا سر مینہ نکم چا اللہ نخوا خیر روکی کرنگی روکا دا چاپ تکبر سکے دا چاپ گرزیدو سکے دا چاپ خبرو بانے سکے ہاں اللہ تخوا خلق وقت دے چاہ جسی پہ کپرا تھا تو سما غالباً بویلی نبی علیہ الصلوۃ والسلام را روانو اور سر چکم دین جبریل علیہ الصلوۃ والسلام را روانو جبریل نبی علیہ الصلوۃ والسلام و جبریل برغ را روان دین مخیتا یو صحابی را روان دے دیر مشہور صحابی دے یو خلوت فسن صحابی دے حضرت ابو ذر غباری رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلات والسلام دے جبریل وئی حضور دا مخامخ چر اروان دا بزر دے کنا نبی علیہ الصلات والسلام وئی آو جبریل دا بزر دے جبریل دا سوئی سنگ پی جانے چی دا بزر دے نبی علیہ الصلات والسلام دے جبریل وئی یا رسول اللہ دا اسمان خلق دے رزمک خلق انہ دیر زیاد پی جانی یا اندہ دا شہرت ہو دا پہچان چی دن پا اسمانوں کی رزمک انہ دیر زیاد دے جبریل دا پا سوا جبانے دا دا دور روی منقبت ولی ملاو دے ہاں نبی علیہ الصلات والسلام دے جبریل وئی حضور دے دتا اللہ یو ڈیر لوی شان ورکڑے دے ڈیر لوی شان اگا دو وجی دی یو دکی دارے چھے دکی ڈیر لوی عجزی پرترہ او دا عجزی دو وجی دے پس مانون کی روخان دے او دویم نمبر دارے چھے دے قلو اللہ وخد صورت زن سر ڈیر ڈیر وئی صورت اخلاص زن سر ڈیر ڈیر وئی دے دیر وجی دے پس مانون کی ڈیر زیاد چکم دن معروف دے نگورا اللہ سر بستا معرفت اللہ سر بستا شہرت الرازی چھتا کی عاجزی پر دے پتہ کبر بانے سڑے اللہ تے نزی کی دے نشی پتہ کبر بانے بد اللہ نے لری کی گی اللہ دی منگا تا سٹول دے تکبر نہ بچ کی اس اللہ تعالیٰ دے متکبرین یو صفت مضمومہ بیانے متکبر جی کنا اندے دے سپلیم سے سر سمینی دے دے جولم سے سر سمینی دے دے گاڑم سے سر سمینی خونور دمرا سپیر انسانی جی سوکتی سری دے نشی متکبر عمرہ بخیل انسان بدراہ انسان دا پا مخدز مکبانی نی ورہ متکبر دا اللہ بدی شی اللہ سرمینہ نکی نوچہ اللہ سرمینہ نکی ان قدرتی کار دے بس اگر کی وسیع اگر دا صفات پراتی چاہیے دے وجہ بدی مخلوقم اللہ لرے کئی زکر دا چاہ اللہ چاہ سرمینہ کئی نو مخلوق و ترانی زی کی نو مخلوقات و فردون کی دا محبت پیدا کی او چاہ اللہ دے چاہنا دا خپل محبت اگر نگاہ اچھتا کی نظر اچھت کی کنا نا اگر دا سی کبیق صفتون کی محتلا کی چاہ خلق و دا بد گوری
نو پس اللہ فرمائی دغه متکبر انسان چری د دې صفات دار چې دی بخل دې بسګی بخل بګی بخل الله دې منګه تاسو ټول د بخل نو سادی بخل ویلې کیږي پختو کو دغه معنا رشمتیا کو ها د دې کور بچت شنی چې اچانک راونی زی د دې کور بچت چې کم دینو ملمسونی ویني خوا کې به جمعه جوړیږي یغي کې بچت دو روپے ونه لګی د جمعه ګلکاران له بچت یو گیلا شربت کور را بار نے کی خبر خوب بالکل پاسمان کی گزا ٹول زمن نے معاشرہ کی دس موجود دی چکم خلق متکبرین نتا سو کو ری پس رستو دا قران وا در دی بدا صفت د بخل پرو دی اج سمر پ کی عجزی پر دی دمر پ کی اللہ پاک سخاوت او صفات مادح جولی نو فرمائی الذین دا متکبرین کا ساندی یبخلون چ دی بخل گئی پخپل باندی ویامرون الناس اوکم کئی نور خلق دا بالبخل ببخل سلام نو یعنی دوال و ازلال پک دوال دی پخپل بانیم دا سی او صفت اختیاری چیز اللہ نے پیل رکی گی او نور خلق دا مویدہ تا سوکی مرد زان لہم کار کتل دی مکوی دا خیراتو نوی زان لہم کار کتل دی سڑیا پدرے مرض مانی تاسو غبل زان لجول کڑی شکر نو باسی چیر چاپ کور کی سوک سخوراکو کی نبی علیہ الصلات والسلام فرمائی یا ایو الناس ابشو السلام و اطعم الطعام اے خلقو سلامون عام کئی یو بل سر سلام کلام کوئی او پا یو بل من ڈوڑے گانے خوروئی طعام خوروئی دا ولی مشوا دا کی کشوا دا بل پروگرام شو ان الحمدللہ دا ټول زمونږ د مسلمانانو خبر پروگرام نه دی پدې کې نور مسلمانان راو بلی یو شرکت وشي د غم خاده یو طریقه ده ها د خود سنت مطابق کول پکار دی دغه په خیال سادل پکار دی چې د سنت مطابق دی حقیقت بنده کوي د سنت مطابق کوي ولیمه کوي د سنت مطابق کوي د پزل خرچه نه دی اسراف نه دی نه په ځان سادل پکار دی اورید نو فرمای یبخلون الناس یامرون الناس بالبخل او اونکم کئی نور خلقو تا با بخل بانی بخل بانیم بخل لے او نور خلقم بخل طرف درا بلی دا بخل لارے و دا خی چھ دا مکوئی پوئی گئی کنا اللہ وی دا خلق زما خواخ ندخا دے زکا دوال او مدویل دوال دے حدیث شریف کی رازی بخل دا اللہ دشمن دے او دا رہنگی چکم دین دا خلقو نم لرے دے دا جنت نم لرے دے او دے دوزخت نیز دے دے بخل ایسی او صفت ندے گوارے دا دیر ناکار شیرے او سخی بارہ کی راضی دے اللہ دوست دے اللہ دوست دے اللہ تے نزدی رے خلق تے نزدی رے ہاں جنت تے نزدی رے او تے جہنم نہ ڈیر لرے دے حدیث کی راضی دا مال سار چ نور راخی جی و سر دو ملائکی راشی یو ملائکہ یا اللہ سوک چ استا پلار کی ورک لگا استا پلار کی خلق مان خرچ کی استا پلار کی خرچ کی اللہ پا غیبانے تخپل خزانے کولاو کی غوٹے پہ کولاو کی بلے وے آمین بل دعا کی یا اللہ سوک چھو والا گوٹے ور گئی سوک ڈیرئی بندئی دستہ پلال کی خرچ کی نہ زکات نور گئی خیرات نور گئی غریبانہ نبان نخری پکیران یتیمانہ امداد نہ گئی تب گوٹے ور گئی بل ملائکہ وی آمین دلیل وجہ ورزان نہ ملائکو د خیرو نہ بچ گئی تو ملائکو پہ دعا کی زان نہ ورئی نہ سنا صحت کی چکم دین صدقے کول پکار دی خان سنا صحت کی ہر بندل پکار دی چلے صدقہ کئی پر ازش پکے اللہ نے منگا تھا سٹول صدقے کول دو بھی کرائے کی وَيَكْتُمُونَ دَيْ پَتَيْ مَا سَآتَاهُمُ اللَّهُ چِ وَرْكَلِ دَيْتَ اللَّهُ تَعَلَى اللَّهُ وَلَا مَال وَرْكَلِ دَي دولتِ وَلَا وَرْكَلِ دَي عِلَمِ وَلَا وَرْكَلِ دَي او نور خلقو دے رسینا پٹئیے نا اللہ تعالیٰ وی وَآتَدْنَا مُنْتِيَارْ کَلِ دَي لِلْغَافِرِينَ دَ پَارْدَ غَافِرَانُ غَزَابًا مُحِينَ غَزَابُ سپکون کے وَآتَدْنَا مُنْتِيَارْ کَلِ دَي لِلْغَافِرِينَ دَ پَارْدَ غَافِرَانُ غَزَابًا مُحِينَ غَزَابُ رَسْوَا کَوْن کے حقیقت کی دا غذاب اللہ دا کافر دا پار تیار کرے دے خو مسلمان بہت عزیز پار دا طہارت لگا ما ویلو لوار چی بٹائے کی لرگیم سوزئی اسپنم سوزئی خدا لرگی سوزئی دا پار دا سوزولو او دا اسپن سوزئی دا پار دا صفا کولو گرمئی ان بیٹا کئی چی صفاشی دا کشان حقیقت کی اللہ دا جہنم تیار کرے دا کافر دا پار دے خو مسلمان بہت صرف دا دیر پار بوزی دا گناہون نبے صفا کئی اللہ دے منگا آتا سٹول لے جہنم دے بوئی نو سادی یو خو اللہ تعالیٰ تا دا خلق خوخ ندے چھدے کی تکابر پروت دے دے کی بخل پروت دے او دویم قسم دا اللہ نا پسندی دا خلق کم خلق دے آگا دوست بیانی والذین آگسان ینفقونا چھدے خرچ کی اموالہم مالو نددے فی سبیل اللہ ریا الناس دا پارد خودن دا خلقو اللہ وی چھ سنگ دا بخیل دا اللہ دشمن نے
نو دویم قسم د الله نه لري هغه انسان دی چې مال خو خرج کوي د الله په لار کې خو سره باره خرج کوي د خلک د خودونو د پاره چې خلک را د خسړی وي خلک به راله وټ راګي خلک په دې باندې زما عزتونه وکړي د دې لپاره دا مال خرج کوي الله وی ګوره دام زمانه لري دی ښه نیم زمانه لري دی لوی صدقه غره حدیث شریف کی راضی د قیامت پر ازمانی وہ کسان دا سری چې د الله د سوری د عرش ته سوری دلان دی بھائی سبعۃ فی ظل اللہ وہ کسان دا سری چې د الله د عرش پر سوری کی بھائی ہاں یوم لا ظل الا ظل عرشه پاغر ازمانی چې نه بھائی سوره مگر صرف سوره د الله د عرش پئی نو پائی کی یو کس دام دے چې په سم لاس باندې کوم صدقه ورګي او کس لاس نه خبر نشی یعنی دا کنایت دے دی انتہائی پٹی صدقی کولونا انتہائی پٹ ور کولونا نو اخلاص مل بندگی جی پا پٹا باندی ور کی صرف دو دو دا اللہ پا میس کے رازی دانا چی رو طول جماعت پا مخ کی پلان کیا راشدہ سر سائن والا پلان کیا راشدہ زکاة دا پیسی دی وڑولا پا پیس ہوڑی دا دیر غلط کار دے خوا دے سڑے زلیل کول دی دا سیدی دی پکار نو دیل وجی نا چھے کم دینو سر صدقہ ورکول دا سور چھے پا پٹا باندی دورا با دے کی اخلاص بھی ستاو دا اللہ پا میس کی بدا راز بھی اور ایدو اور یا کارائی دا پارے چھے کمی کنا نداغی اس پائی دا نشتے دے اگی بلزے کی اللہ پرمائی کنا لدی مثال دا سی دے لکا پا یو مہینہ گٹا باندی چھے دولا پرتی خار پرتی اور یو تیز باران پیوشی اور بلکل سپا سترا پاتیش عرص تینا لڑشی پا دا بنیاد بانی محترمو چھے چالم اللہ را صدقی وس ورکڑے دے دا خیر خیرات وسی ورکڑے دے پپٹا باندی کوئی سورا پپٹا باندی دورا پا پکیقی کی خوندی لذت بھئی تا تا با ایمانی تقویت پا ایمانی ملاوی کی ورپسی رازی وما ذا علیہم اس دا زجر دے اللہ تعالی زجر بیا نہیں دا خلق کل ایمان تن رازی دی کہ ایمان ترا لین دی بس سکم ایک ہوتا ہے اوشی ہاں کدی خلق بس صدق قلب سر ایمان ناڑو ددی با خیر سے نقصان ہوشی ٹولا فائدہ فائدہ رہی ایمان کی وہ بزئی دی ایمان نے لری دی ایمان نے لری کی گنو لیکن اللہ تعالی زجر بیان ای دغه خلق دا وما ذا علیہم دا ما ذا کی دا ما چکم دین استفہامی پا مانا دا ایو شین سرش او ذا بمانے اللذیر موصول لے ندل دا بمانا سو کی ایو شین سشیر اللذی آغا سشیر سنقصان باو ہاں وماذا او سو نقصان بو علیہم پدی بانی ومل وبالو سو وبال بو علیہم پدی باندی لو آمنو کچھر دی ایمان ناوڑے وے باللہ پر اللہ تعالی باندی والیوم الاخری او پرز اخیرنے باندی چھ قیامت دا پدی بانی باخیر سب ہو جو سو وبال بو پی کچھر دی ایمان ناوڑے پر اللہ پا خیرت باندی اس بنو اس سے بنو اللہ جل جلالہو بدیل دنیا دا خیرت پیدی ورکڑی ولو انہم آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض اللہ وی کہ چرے دی خلق ایمان نہ وڑے زمانے یہ رکڑے وے تقوائے کڑے وے ما با پی رزم کی دا اسمانوں خزانے کو لاؤ کڑے وے خو اللہ وی بس ایمان دا نرازی نو بس ایک ہم نصیبی دا دا سے عملو نہیں پکے چرے غیر وجہ اللہ ایمان دا نرازی لو آمنو کچھرے دی ایمان نوڑے وے باللہی پا اللہ تعالیٰ باندی والیوم الاخری او پرس دا خیرت باندی وانفقو دی خرچ کولے مما دا سنا رزقہم اللہ چھ رزق ورکڑے دیتا اللہ تعالیٰ وکان اللہ دی اللہ تعالیٰ بہم پا دی بانی علیمن پوام اللہ تعالیٰ پا دی بانی خبردار دے پوا دے ان اللہ لا یظلمو دا بیا زجر او تخویب دے دا بیا زجر دے او تخویب دے ایمان تراشی نیک اعمال کوئی اللہ بے دل قبلی اللہ چری دا سے نکی جو سڑے نیک عملو کی نعوذ باللہ اللہ پغمان ظلمو کی واول قبول نکی نا اللہ خود دمرا رحیم ذات دے دمرا کریم ذات دے چے او بندر ذری عمر عملو کی ناول امدو چن کی سو سو چن دے والا سیوا کی بل مخ کی دریا کارے بیانو شو نو ریا کارے سر عمال ختمی گی استا مال استا صدقہ ختمی گی او پہ اخلاص سر چھے دلگم ورکلن سو سو چند سیوا کی ان اللہ لا یظلم ان اللہ بیشک اللہ تعالی چھے دے لا یظلم ظلم نکی مسقال ذرت ان پاندازہ دیو ذری باندی بیشک اللہ تعالی ظلم نکی پاندازہ دیو ذری باندی ذرت سے تو ہوئی دا ذری گن مانی پا عربی کے خلق گئی ذرہ یا وی لکی کی دا انتہائی نرے سر میں گئی نہیں پوچھے کن تکیا چروچی چی سم اسی نرے اگی دم ذرہ ہوئی پا عربی کے
دویم نمبر ذره ویل کیږي په عربی کې دا دغه تا دا روشندان دی گرمی ٹائم کی چکل سور دئی کا نا اور دانور و ترام خامک سی اور پائی کدا سی یہ اگدا ہوں ترنا راشی داغی کی تباہ کر دا سدا نری نری ذرات پہ کہہ لو سی نری نری دا کتم ذر ویلی کی گی درنا مختا نری نری بسر کی نہ روزی دا کتم ذر ویلی کی گی او یا ذر ویلی کی گی سدا دا د سین دا شگ چین پری کدا نرے ہوں سرو ذر بشن پلک دے تو اسی کرک دا کتم ذر ویلی کی گی نو اللہ تعالیٰ دور ظلم نہ کہی نو کنایہ دے دی خبر نہ دا چ اللہ ذرا ظلم نہ کہی پچھا بانی چا چکم عملو کا اللہ بول برابر برابر دغی اجر ور گئی اللہ دے چا عمل کمول نہ غواڑی ان اللہ بیشک اللہ تعالیٰ چ دے لا یظلم زیادے نہ کہی ظلم نہ کہی مثقال ذرہ پاندازی دیو ذرہ باندی و ان تکو کچری وی دغ ذرہ کچری وی دغ نیکی تکو کی ضمیر دوالو تراجی دے خان حسنتا نیکی یضاعفها دوچن بکی دی لر اللہ تعالی و یوتی ور بکی من لدن ہو دا جانب اخبلنا اجرا عظیما اجر لوی اللہ با دغا نور دوچن کی نور بے سیوائی کی او دی پوجبانی با اللہ پاک دتا دیر لوی اجر ور کی دیر لوی اجر بولے ور کی و اللہ پاک دخبل بندگانو اجرون سیواکول غواری او کمول نغواری سیواکول غواری او کمول نغواری معمولی نیکی انسانو کی اللہ پاک ولی دمر لوی اجر لی کی کنا چباندہ تا حیران شی او کل کل انسان لوی عملو کی کچھ ریاکاری پکی او دغا پکی نی کنا اللہ تا قربت پکی نی انا بس اگر دیر لوی عملی کری خواد راشی پکتا بانے ختم شی فکیف اذا جئنا دا اس تخویب اخروی دے اللہ وی فکیف اے فکیف حالهم دا خلق چی ایمان تا نرازی او اعمال نہ گئی نیکائی نہ گئی اللہ نہ رضا گئی نو ددی حال بسی چھ پکم رزبانی اللہ وی چھ سر قیامت پر رزبانی خلق را علماء پیغمبرانی جبریلی آدم علیہ السلامی تل دی میزانو لگی او ٹول خلق ادری گی اللہ بدی تپوس کئی ندی خلق و حال بدغ وقت کسی ہاں چھ دی ایمان تن رازی فکیف اذا جئنا فکیف حالهم اذا جئنا سببی حال ددی خلقو اذا جئنا چکل منگرات لوکو من کل امتن دہر یو امتنا بشہیدن پہ یو گوا سرام دہر امتن یو گوا راولو ار پیغمبر بخبول امت بانی گوائی کئی وجئنا منگرات لوکو بکبتا سرالا ہا اولائی پدی خلقو بانی شہیدن گوام او تو پدی امت بانی گوائی کئی دی ایمان نوڑے ہو کنو راوڑے ستا خبر من لے ہو کنیو من لے دی ایمان بتا گوائی کئی بخاری شریف کی روایت دے نبی علیہ الصلوۃ والسلام عبداللہ ابن مسعود دے تنو فرمائی چھ نبی علیہ الصلوۃ والسلام ما تو فرمائل چھ ابن مسعودہ ما تو قرآن شریف لگ تلاوت ہوگا دیوی مارز کلا یا رسول اللہ اقرا علیک وعلیک انزل زبتا سمان قرآن الولوم اقرا قرآن کو اللہ پتا سنازل کرے دے ہاں نبی علیہ الصلوۃ والسلام تم ہوئی قرآن کو اللہ پتا سے نازل کرے زبید العلوم نبی علیہ الصلوۃ والسلام ہوئی آؤ زدہ خخوم دا اللہ پما نازل کر دے خو زدہ غوارم چر بل چار خلین وارم نہ دا حافظ دخلین قرآن اور عید الدام سنت طریقہ رکھا نبی علیہ الصلوۃ والسلام بکل ابئی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ تم فرمائے البخاری کی دار روایت تم راغ لے دے ابئی مات لگ تلاوتوں کا دا قرآن شریف اوبئی ماں تل قرآن وہ آیا یو پہ رہ تو وہی اوبئی ماں تل قرآن شریف وہ علم یا کل اللہ دین کا پرودا سورت رات اول والو اوبئی بھی نے کہا وہی جدا سورت تخصیص مولے کو ماں تو لے حکم کوئی قرآن کو بتا سنا دل شویرے نبی علیہ الصلاۃ والسلام مبارک و تو فرمائی اس لگ سات مخ کی جبریل ماں تراغ ماں دے تو اوبئی دخلین قرآن وورا اللہ وہی چد اوبئی دخلین قرآن وورا حدیث کے راضی حضرت اوبئی بھی نے کہا پہ جڑا شو داد نبی علیہ السلام لے قاری پہ جڑا شو یا رسول اللہ اللہ زمان نم داستا واغستا نبی علیہ السلام آستا نم رات اللہ واغستا دو خبری تی ثابت شوی یو دا چی دا حافظ دا خلین تلاوت اور عدل دا سنت دی دا قاری دا خلین تلاوت اور عدل دا سنت دی دا قرآن پا تلاوت پا وقت کی ذکر دی کی بستاو تراشی نبی علیہ السلام چپ و دا کین اصل وقت پی کی خدل دا سنت دی دو امدا چی دا حافظ اور دا قاری دا قرآن اگا تذکری پا عرش کی گی دا اللہ پڑھوان دی کی گی نو بھائی دا عبداللہ ابن مسعود سے بھائی جماعت سورہ نساء تلاوت شروع کو اور نبی علیہ الصلوۃ والسلام خپل سرک مبارک کا دکڑو اور ماں دیر پا دبا نے وقی ہو
چھ زکا لدی آیت مبارک لرالم فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہاؤلاء شہیدا او چھ ماولی دو و ان عینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لتظرفان نبی علیہ الصلات والسلام دا دوار او ستر کی مبارک شوین دین اوخ کی بیری جڑلی او جما سر روچت گومے کدن نبی علیہ السلام دی بس قط تو قط تو داڑی دے داڑی دے او درو پدی زمانے او درو ہاں نگورا اللہ وی سوی دے خلق و حال چھ ہر امت سر خپل خپل گوار روانی دنیا کیم گستاز خیالی دے چا چھ کیس خپل گوا یعنی والا چالان والے پولیس و سرم روانی خپل وکیل و سرم روانی دک شان دی ملائکی بسر پا چالان کی را روانی خپل پیغمبر با دا وکالت دا پار را روانی اللہ دی زمانگا ساسو دا آغا رزی عزت نصیب کی دا آغا رزی دا ذلت ندی اللہ منگ بچ کی وجئنا بکا علا هاؤلاء شہیدا نو پا دا آغا رزمانی با دا کافران سپوزی شنی ست سور بی اللہ کا بیانی خواہ یوم اذن بدغ رزبان دی یود اللذین تمنا بکیا کسانو کفرو چی دی کپر کلی دی واصو الرسولانا فرمانی کلی داد پیغمبر خبل لو تو سوا بهم الارض وام لو تو سوا چی برابر شی ہموار شی پتی بانی داز مکام یا لیتنی کنتو ترابا کافر با بدغ رزبانی وی کاش چی زنن خاری وی خوچ انسان نوی چی دا خیرت اگا مناظر تو گوری دا خیرت اگا سختو تو گوری تکالیف تو گوری ندی بوئی کاش چیزنن انسان نوے خاری وے یا لیدنی کنتو ترابا لو تو سوا بهم الارض ولا یکدمون اللہ دیبا نشی پٹول داللہ تعالینا حدیثا سخبر لرام داللہ نبا خبر پٹولے نشی غوری دکنا اللہ نبا اس خبر نشی پٹولے اور سب اللہ تخکاری اليوم نختمو علی افواہم وتکلمنا ایدیہم اللہ وی دا قیامت پر رزبانی بمونگ دا دی پر خلبانی مہر لگو دا دی لاسونا بمونگ سر خبری کئی دا دی خپی بمونگ سر خبری کئی دار سب بمونگ دا وی واردو عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چھے دی آیت کی خرال چھے وَلَا يَكْتُمُونَ اللَّهَ حَدِيثًا دی بد اللہ نہیں سے وہ خبرہ نہیں شی پٹولے بل دے کی راضی وَاللَّهِ رَبِّنَا مَا كُنَّا مُشْرِكِينَ دی بو یا اللہ قسم نے منگ مشرکان نو واردو ظاہران پر دیدوارو آیتون کی تعرض پیدا شو چھے دل تراغی چھے خبرہ نہیں شی پٹولے حالتا کہ ودیخ پر شرک پٹائی نو داغی جواب دارے چھے کلا کافران دا ہوئی دی چھے جنت دا مسلمانان نا علاوہ بل سوگنی شید لے صرف جنتیان مسلمانان دی بل سوگنی شید لے دی بھئی بل دی راضی یوکار بھو کو کنا دا خپل کو پر شرک با پٹ کو زن با مسلمان ثابت کو دی بھئی چھے واللہ ربنا ما کننا مشرکین اللہ قسم دے چھے منگو را شرک ندے کڑے منگ مشرکان نو نو اللہ جل جلالہ بول پر خلبان مہر لگئی اشارہ بور کی خپوتا غیبہ لگیا شی جبوتا دا لا سنتا سترگوتا طول اعزاب بیقتا کہ اليوم نختمو على افواہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بیاب اللہ وی وامتاز اليوم ایوہ المجرمون اے مجرمان دنے کانو خلقوں جدا شئی جدا شئی اللہ دی منگا تاسو طول پو دنیا کیم دنے کانو خلقوں ملگری کی او پاخرت کیم اللہ دی منگ دنے کانو خلقوں سر ادرولے کی ترجمہ تبیہ گوری خان وَاعْبُدُوا اللَّهَ عِبَدَگی کوئی توحید قبول گئی د اللہ تعالی ولا تشرکوا تاسو شریک مو جوړوي به په دی اللہ تعالی باندې شی اندما مولی شی وبالوالدین د مور بلار سره احسان احسان کوئی وذل قرب او د رشتہ داران سره ولیتام او د یتیمانان سره والمساکین او د مسکینان سره والجار ذل قربا گاوندی خاون د رشتہ چری والجار الجنبی او گاوندی الاخوالا یعنی غیر رشتہ دار والصاحب بالجنبی او ملگر دے سفر یا مل والصائبی او ملگر دے اڑخ والے سفر دی مراد دے زوجین خزا خاون دے مراد دی وابن السبیل او مسافر وما ملکت ایمانکم آج مالکان شوی دی لا سنستاسو ان اللہ لا يحبو بے شک اللہ تعالی مین نگئی کل من کان آغا چا سر آغا سوک جوی مختالا متکبرا بخورا پخر کون کے اللذین دا گستے یب خلونا چی دی بخل گئی ویامرون الناسا حکم کئی نور خلق تا بل بخلی پا بخل باندی
ويكتمون او دي پټي ما آتاهم الله چې ورکړي دي الله تعالی من فضله د فضل خپلنا واعتدنا من ديار کړه دي للكافرين د بار د کافرانو عذاب مهينا غزا سفكون کې رسوا كون کې والذين اغسان ينفقون چې دي خرج کوي اموالهم مالون د دي ریا الناس د پار د دکلاوي او د خودن د خلکو ولا يؤمنون دي ایمان راړي بالله بالله تعالی باني واليوم الآخر برز آخر نيباني جي قيامت دي ومن يكون الشيطان آسو جيش شيطان له ددر بار قرينا مرگر فسا آدير ناكار دي قرينا ملگر دا شيطان وماذا عليهم سو بال بو سو زرر بو پدي باني لو آمنو كچر دي ايمان نولوي بالله بالل تعالى باني واليوم الآخر يو برز آخر نيباني وانفقو دي خرج کلوي مما داسنا رزقهم الله چرزق ورقلي دي تالله تعالى وكان الله دي الله تعالى بهم بديباني عليما بوا ان الله لا يظلم بشك الله تعالى سيادين كي مسكال ذره بانداز دي او ذري باجي وان تكو كشروي دا عمل يا ذره حسنه دني كي ولو كان صغيره يضاعفها دشن بك دي لر الله تعالى اجرا وثوابا ويؤتي وربكي من لدنه دجانب اخفلنا اجرا عظيما اجر لي فكيف فكيف حال الناس سبي حال دخلكو اذا باء وقتي جئنا چمغرات لوكو من كل امه دهر يومتنا بشهيد بيو غواسرا وجئنا مغرات لوكو بكبتا سري رسول پاک عليه السلام على هؤلاء بدي خلق باني شهيدا غوا يومئذ بدغرز باني يود الذين خيبا كسان تمنا بك يا كسان كبروج دي كوبر كلدي واسو الرسولنا فرماني كلداد پیغمبر لو تسوا چ برابر شبیم پدیبانی الارض ازمکا ولا یکتمون اللہ دیبنی شپٹو لد اللہ تعالینا حدیثاً اسیو خبر لرام صدق اللہ العظیم وصدق رسوله النبی الكریم.